ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روزى. بۈگۈن چىسلاغا ئەمدى. لېكسىيەمىزنىڭ داۋامى بۈگۈن چىسلاغا ئەمدى. 2020-يىل 12-ئاينىڭ 28-كۈنى. سىلەرگە لېكسىيەنى باشلاشتىن ئەۋۋەل ئۆتكەندە بەرگەن ۋەدەم بويىچە بۇنداق خەۋەرلەرگە ياكى بۇنداق تارىخىي مەزمۇنلارغا دىققەت قىلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن، ھۆرمەتلىك ۋەتەنداش. قولۇمدىكى بۇ كىتاب رەقىبلەر ۋە ئىتتىپاقداشلار. بۇ كىتابنىڭ ئاپتورى ئامېرىكا قوشما شتاتلىرى جورجىيا شتاتى تەبىئىي پەنلەر ئۇنىۋېرسىتېتى سىياسەت كافېدراسىنىڭ پروفېسسورى ياكى دوكتورى جون گارۋەر ئەپەندىنىڭ قەلىمىگە مەنسۇپ. بۇ كىتابنىڭ قاراپ تۇرۇڭ، ھە، مانا ما يېرىگە قاراپ تۇرۇڭ. ئەمدى مەن سىزگە بىر كەلتۈرەي، ۋەتەندىشىم. بۇنى ئاڭلايسىز، قاراڭ. شىنجاڭدىكى بوران-چاپقۇن. ماۋزېدۇڭ، ستالىن، جاڭ جيېشىلەرنىڭ سىياسىي ئۈچ بۇرجىكى. ستالىن شېڭ شىسەيدىن پايدىلىنىپ، شىنجاڭنى تىزگىنلىدى. پۈتكۈل ئۇرۇش مەزگىلىدە جۇڭگونىڭ غەربىي قىسمىدىكى شىنجاڭ جۇڭگو سوۋېت رىقابىتى ۋە ھەمكارلىقىنىڭ ئاساسلىق سەھنىسى بولدى. جۇڭگو سوۋېت مۇناسىۋىتىدىكى شىنجاڭ مەسىلىسى چۇڭچىڭ، موسكۋا ۋە يەنئەنلەرنىڭ سىياسىتىگە زور تەسىر كۆرسىتەتتى. بۇنىڭ ئىچىدىكى ھەق-ناھەق مەسىلىسىنى ئايرىم تەتقىق قىلىشقا توغرا كېلىدۇ. بۇنىڭدا بىر تەرەپتىن شىنجاڭ مەسىلىسى جۇڭگو سوۋېت مۇناسىۋىتىدە گەۋدىلىك ئورۇن تۇتقان بولسا، يەنە بىر تەرەپتىن جۇڭگونىڭ ئۆزىنى كۈچەيتىش يولىدىكى كۈرەشلىرىدە شىنجاڭنىڭ مول يەر ئاستى بايلىقى ئىنتايىن مۇھىم ئىدى. 30-يىللاردا سوۋېت ئىتتىپاقىنىڭ جۇڭگوغا بولغان قىزىقىشى ئاساسەن شىنجاڭغا مەركەزلەشكەن. ئوخشاشلا پۈتكۈل ئۇرۇش مەزگىلىدە شىنجاڭ يەنە بىر تەرەپتىن جۇڭگو سوۋېت مىللىي مەنپەئەتىنىڭ بىۋاسىتە تۇتىشىدىغان رايونىغا ئايلانغانىدى. قىسقىسى، مۇبادا شىنجاڭ تاشقى موڭغۇلىيەگە ئوخشاش مۇستەقىل دۆلەت بولۇپ قۇرۇلغان بولسا، جۇڭگونىڭ قۇدرەتلىك دۆلەت قۇرۇش چۈشى بىراقلا تۈگەشكەن بولاتتى. مۇشۇنى بىر يەنە بىر ئوقۇۋېتەي، كەچۈرۈڭ ۋەتەندىشىم. شىنجاڭ تاشقى موڭغۇلىيەگە ئوخشاش مۇستەقىل دۆلەت بولۇپ قۇرۇلغان بولسا، جۇڭگونىڭ قۇدرەتلىك دۆلەت قۇرۇش چۈشى بىراقلا تۈگەشكەن بولاتتى. ئەمدى يەنە ما قۇرغا دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۇ ستالىننىڭ نىشانى بىلەن بىۋاسىتە قارىمۇ قارشى ئىدى. ستالىن شىنجاڭنى ئۆزىنىڭ بېقىندى دۆلىتىگە ئايلاندۇرۇش خىيالىدا ئىدى. يەنە بىر ئوقۇۋېتەي، ۋەتەندىشىم. بۇ ستالىننىڭ نىشانى بىلەن بىۋاسىتە قارىمۇ قارشى ئىدى. ستالىن شىنجاڭنى ئۆزىنىڭ بېقىندى دۆلىتىگە ئايلاندۇرۇش خىيالىدا ئىدى. ئەمدى يەنە بىر ئەبزاس مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك، ۋەتەنداش. جاڭ جيېشى ئۈچۈن ئېيتقاندا، جاڭ جيېشى ئۈچۈن ئېيتقاندا، گومىنداڭ پارتىيىسىنىڭ باشلىقى جاڭ جيېشى، كومپارتىيە پارتىيىسىنىڭ باشلىقى ماۋزېدۇڭ. بۇ يەردە ئەمدى جاڭ جيېشى ئۈچۈن ئېيتقاندا، سوۋېت ئىتتىپاقىنىڭ جۇڭگوغا ياردەم قىلىپ، ياپونىيەنىڭ قولىدىن شەرقىي شىمالنى ئېلىپ بەرگەنلىكى، ناتسىستلار گېرمانىيەسىنىڭ جۇڭگوغا ياردەم قىلىپ، سوۋېت ئىتتىپاقىنىڭ قولىدىن شىنجاڭنى ئېلىپ بەرگەنلىكى ياكى ئامېرىكىنىڭ ياردىمى بىلەن جۇڭگونىڭ تەيۋەن ۋە مانجۇرىيەنى قايتۇرۇۋېلىشى ئانچە چوڭ پەرقلىنىپ كەتمەيتتى. ئۇلار ھاجىتى چۈشكەندىلا پايدىلىنىشقا ئۇرۇنىدىغان كۈچلۈك جاھانگىر دۆلەتلەر ئىدى. سىلەرگە بەرگەن ۋەدەم بويىچە مانا ۋەتەنداش، كىتابتا نېمە يېزىلغانلىقىنى ھازىر سىزگە ئوقۇپ بەردىم. سىز ئەمدى دىققەت قىلىڭ، بىز تۈنۈگۈن سىزگە خىتاي بىلەن، يەنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ باشلىقى ماۋزېدۇڭ بىلەن، ئۇنىڭدىن بۇرۇن خىتاي بىلەن، يەنى جۇڭگو گومىنداڭ پارتىيىسىنىڭ باشلىقى جاڭ جيېشى بىلەن. جاڭ جيېشى كەلگەن ئەمەس موسكۋاغا، ئۇنىڭ ئوغلى جاڭ جىڭگو، تۈنۈگۈن دېدىم، سۇن كې، سۇن جۇڭسەننىڭ ئوغلى، تاشقى ئىشلار مىنىستىرى سۇن كې كەلگەن ئىدى. بىرىنچى قېتىملىق شەرتنامە كەتتى، قويۇپ تۇرايلى. مەسىلەن، 1945-يىلى 8-ئاينىڭ 14-كۈنى ئىمزالانغان رۇس خىتاي شەرتنامىسى. ئەمدى ئىككىنچىسى، 1950-يىلى 2-ئاينىڭ 12-كۈنىدىن تۈنۈگۈن سۆزلىدۇق. 14-كۈنىگىچە ئىمزالانغان رۇس خىتاي شەرتنامىسى، موسكۋا شەرتنامىسى ئاۋۋالقىسى، موسكۋا شەرتنامىسى كېيىنكىسى. تۈنۈگۈن ماۋزېدۇڭ بىلەن ستالىن ئوتتۇرىسىدا ئىمزالانغان مەخپىي كېلىشىمنىڭ مەزمۇنىنى 7-ماددىسى سىلەرگە تاپشۇردۇق، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. نېمە دېيىلگەن؟ موڭغۇلىيە، ئىچكى موڭغۇلىيەگە، ئۇيغۇرىستان ياكى شىنجاڭدا، تىبەتتە شۇ خەلقلەرنىڭ جۇمھۇرىيىتىنى قۇرۇشقا ياردەملىشىش، يار-يۆلەك بولۇش. ئىككى دۆلەت بۇنىڭغا قوشۇلدى. ئىككى دۆلەت شۇنداق قىلىدىغان بولدى. تۈنۈگۈن سۆزلەپ بولدۇق. ۋاقىتنىڭ تەرتىپىگە قاراپ بېقىڭا، ھۆرمەتلىك ۋەتەنداش. 1953-يىلى 3-ئاينىڭ 5-كۈنى ستالىن قان بېسىمى بىلەن ۋاپات بولدى. 3 يىلدىن كېيىن، مەسىلەن، 1956-يىلى موسكۋادا بولشېۋىكلەر پارتىيىسىنىڭ 20-قۇرۇلتايى چاقىرىلدى. دەل شۇ يىللاردا ۋېنگرىيەدە ئېمىر ناگى ۋەقەسى پەيدا بولدى. جۇڭگو كومپارتىيەسى 56-يىلىدىكى رۇسىيە ھۆكۈمىتىدىن ۋېنگرىيەدىكى ئېمىر ناگى ئىنقىلابىنى باستۇرۇشنى تەلەپ قىلدى، ۋەتەنداش. 1956-يىلى بولشېۋىكلەر پارتىيىسىنىڭ 20-قۇرۇلتىيىدا خرۇشچوف دوكلات بېرىپ، ستالىننى ئىنكار قىلدى. ماۋزېدۇڭ جۇڭگو كومپارتىيەسى چۆچۈپ كەتتى. بۇ قۇرۇلتايغا دېڭ شياۋپىڭ باشچىلىقىدا بىر ۋەكىللەر ئۆمىكى كېلىپ قاتناشتى. جوۋ ئېنلەيمۇ شۇنىڭ قاتارىدا. ماۋزېدۇڭ ئۆزى كەلمىدى. موسكۋادا قۇرۇلتاي ئېچىلدى. خرۇشچوف ستالىننى ئىنكار قىلدى، قورقۇپ كەتتى. كومپارتىيە چۆچۈپ كەتتى. قورقۇپ كەتتى. قايتىپ كېلىپلا نېمە ئىش بولدى؟ جوۋ ئېنلەي مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، مەسىلەن، ئەۋۋەلقى كېلىشىم، مەخپىي كېلىشىمدە موڭغۇلىيە ۋە شىنجاڭغا، تىبەتكە دۆلەت قۇرۇپ بېرىمىز دېگەن كېلىشىمدىنمۇ يېنىۋالىدىغان، تېنىۋالىدىغان، قوشقۇنغا ئولتۇرىدىغان ۋاقىت كەلدى دەپ ھېسابلاپ، 57-يىلىدا چىڭداۋ يىغىنىنى چاقىردى. 58-يىل چىڭداۋ يىغىنى مىللەتلەر يىغىنى ئىدى. يەنى مىللەتلەرگە مەمۇرىي جەھەتتىن نېمە بېرىشنى مۇھاكىمە قىلىدىغان يىغىن ئىدى. چىڭداۋ يىغىنىنى چاقىردى. 53-يىل، 56-يىل موسكۋا قۇرۇلتىيى، 58-يىلى بۇ يىغىننى چاقىردى. دېمەك، ماۋزېدۇڭ ئۆزى ئىمزا قويغان مەخپىي كېلىشىمدىن يېنىۋالدى. ستالىن ھايات چېغىدا نېمە دېدى؟ بۇ كېلىشىم چوقۇم ئىجرا قىلىنىدۇ. يەنى ئىجرا قىلىنىدىغان مەخپىي كېلىشىم. ئاۋۋالقىسى نىقاب ئورنىدىكى كېلىشىم. بۇ كېلىشىم چوقۇم ئىمزالىنىدۇ، ئىمزالاندى، چوقۇم ئىجرا قىلىنىدۇ. لېكىن جۇڭگو كومپارتىيەسى ستالىننىڭ ۋاپات بولغانلىقىدىن ئىبارەت بىر پۇرسەتتىن پايدىلاندى. خۇدا ئۇنىڭغا يەنە 10 يىل ئۆمۈر ئاتا قىلغان بولسا، دۇنيا ۋە ئوتتۇرا ئاسىيانىڭ تارىخى باشقىچە بولاتتى دەپ پەرەز قىلىڭ، شۇنداق تەھلىل قىلىڭ. بىز ھازىر شۇنداق سۆزلەۋاتىمىز، ۋەتەندىشىم. ستالىن ۋاپات بولدى. 56-يىلى قۇرۇلتاي چاقىرىلدى موسكۋادا. ستالىن ئىنكار قىلدى. پۇرسەتتىن جۇڭگو كومپارتىيەسى پايدىلىنىپ، چىڭداۋ يىغىنىدىن بۇرۇن 55-يىلى ئالدىراپ تېنەپ، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنى قۇرۇپ چىقتى. تۈنۈگۈن مۇستەقىللىق جاكارلىغان مىللەت ئۇيغۇر بۇ قېتىم ئاپتونوم رايون دەيدىغان بىر سېسىق لاتىغا ئېرىشتى. بۈگۈنكى ئىشلار مۇشۇ. شۇڭا بىز ئەمدى ۋەتەنداشلىرىم، ھازىرقى كۈندە كېلىۋاتىدۇ بۇ ئىشلار، ئەمدى كېلىۋاتىدۇ دېسىڭىز بولۇۋېرىدۇ. كېلىۋاتىدۇ، يولدا، يولغا چىقتى، بۇ ئىشلار كېلىۋاتىدۇ، ۋەتەنداش. سىز مۇشۇ كۈندە تەلەپ قىلىدىغىنىڭىز ۋە تەلەپ قىلىدىغىنىمىز جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى ۋە جۇڭگو كومپارتىيەسى، نۆۋەتتىكى رۇسىيە فېدېراتسىيىسى ۋە فېدېراتسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ئەپەندىلەرنىڭ ستالىن بىلەن ماۋزېدۇڭ تۈزگەن شەرتنامە كېلىشىم بويىچە ئۈچ ئۆلكىدە، ئىچكى موڭغۇلىيەدە، ئۇيغۇرىستاندا، تىبەتتە ئوخشاشلا دۆلەت ۋە شۇ مىللەتلەرنىڭ جۇمھۇرىيىتىنى قۇرۇش ئۈچۈن ياردەم قىلىشىڭلارنى تەلەپ قىلىمىز. ھۆرمەتلىك پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى شى جىنپىڭ ئەپەندى، سىلەردىن شۇنى تەلەپ قىلىمىز. ھازىر سىلەرگە سۆزلىدۇق، كۆردۈڭلار. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى يەنە بىر قانۇنغا، تىبەتكە چېتىشلىق، تەيۋەنگە چېتىشلىق يەنە بىر قانۇنغا ئىمزا قويدى. مۇشۇنىڭ بىلەن ساناپ كەلسىڭىز، بۇ 4 يىل ئىچىدە پىرېزىدېنت ترامپ قانچىلىغان قانۇنغا ئىمزا قويدى؟ جۈرئەتلىك ئىشلىدى، ئوغۇل بالىدەك ئىشلىدى، ھۆرمەتلىك ۋەتەنداش. شۇڭا مۇشۇ پۇرسەتتە يەنە بىر قېتىم تەكرارلايمەن، ھۆرمەتلىك پىرېزىدېنت ترامپ ئەپەندى، ھۆرمەتلىك دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئۇيغۇرلارنى قىرغىن قىلدى، خىتايغا جىنايەت بېكىتىپ، مۇشۇ جىنايەت ئۈستىگە ئىمزا قويۇشۇڭلارنى مەن ئۇيغۇر خەلقىگە ۋاكالىتەن تەلەپ قىلىمەن، ھۆرمەتلىك پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى.